رابع متوسط، وضعية إدماجية numéro 2. شوف تا لا راك فاقد الأمل، ما راكش فاهم، ولا الابن تاعك ولا الابنة تاعك ما راكش فاهمة، أعطيها الفيديو يتبع، غادي نفهمك كيفاش تحل الوضعية، ماشي نحلوها، غادي نفهمك كيفاش تحل. C'est bon. Donc شوف معايا، قالك مسألة: يملك الأخوان عبد الرحمن وعائشة قطعة أرض على شكل شبه منحرف قائم، حيث سيدي يساوي 180 متر، AB يساوي 120 متر. نواصل. مجزأة حسب المخطط أسفله. قال لي المخطط أسفله، مباشرة نروح نشوف هذا المخطط أسفله، ها هو راه على هذا، صح؟ حيث القطعة BMC تملكها عائشة. وين راها BMC؟ يعني هذه BMC هذه تاع عائشة. زيد، والقطعة ABMD يملكها عبد الرحمن، ABMD تاع عبد الرحمن، و M نقطة متحركة على الضلع DC. يعني هذه M راها تلعب منا ومنا، خطرة تكون هنا باغية هنا، ça dépend، راها منا الدور هذه M. C'est bon، pour le moment راها هنا، صح؟ السؤال الأول، قبل ما نقراوه الجزء الأول، نمشي نعوض هذه AB 120 متر، نجي نشوفها وين راها هذه AB، هذه هي. تسمى نكتب المعطيات، نكتبهم هنا على الشكل، تسمى هاي 120 متر نكتبوها، بعد نحتاجوها. سيدي 180 متر ثاني، وين راها سيدي؟ هذه D، هذه C، تسمى هاد الطول كاع سيدي شحال عطاوهني؟ ديروا لي 180 متر، نكتبوها 180 متر. نزيدو نشوفو، نقراو دروك السؤال الأول، الجزء الأول: لتكن S1 مساحة الجزء BMC، S1 مساحة BMC، و S2 مساحة الجزء ABMD. هاهي. عبر بدلالة x عن مساحتين S1 و S2. تبعوا معايا، قال لي عبر بدلالة x عن مساحتين S1، par exemple S1، نبداو المساحة S1. هنا كان قادر يقول لي زعما احسب المساحة S1. علاش قال لك بدلالة x؟ Parce que ال résultat تاعك، النتيجة غادي تلقى فيها x، هذا ما كان. هي خصنا نترجمو المعطيات. S1 هي مساحة ماذا؟ مساحة BMC. هما قالوا لي في التمرين هاي S1 مساحة جزء BMC، وهذا BMC هو ماذا؟ عبارة عن ماذا هذا؟ واش هذا دائرة، مستطيل؟ هذا مثلث. إذا S1 ما هي إلا مساحة مثلث، مساحة مثلث، ياك هكذا؟ إذا S1 واسم هي القانون تاع مساحة المثلث، أنا حافظينه، واسمه هو قاعدة في ارتفاع مقسومين على زوج، صح؟ هي S1 واسم هي، نجي نعوض بعيني برك، هيا على اثنين تبقى على اثنين، نجي نقرا بعيني القاعدة شحال، الارتفاع شحال. Donc ها هو مثلث، القاعدة تاعه وين راها؟ هاهي قاعدة، شحال الطول تاعها؟ شحال قالوا لنا؟ x، نكتب x، هذه عملية ضرب وهذه x. ارتفاع تاعها شحال؟ ارتفاع وين راه تاع المثلث؟ ارتفاع ماشي MB، ارتفاع ماشي CB، ارتفاع هو هذا. ارتفاع دائما يجي عمودي، صاي ما يجيش مائل. حط المسطرة، ها هو ارتفاع، هذا هو، شوف AD، طول AD، والطول AD شحال؟ 30 متر. Est-ce que مفهومة؟ شوف ارتفاع ما يجيش عوج، يجي مسرح هكا مستقيم. Donc من اسفل النقطة الى اعلى نقطة، هاد الطول انا مانيش عارفه هكذا، بصح نجي نشوف، ها هو AD اللي هو 30. C'est bon، نعوض ارتفاع ب 30، هيا نحسب. S1 تساوي 30 مضروبة في x هي 30 x قسمة اثنان. هي S1 ماذا تساوي؟ غادي sûrement تخرج لي، قلنا في التالي بدلالة x، رانا عارفينهم، 30 قسمة زوج 15، ماذا؟ x. ها هو عبرت عن S1 بدلالة x بكل بساطة. C'est bon، كملنا S1، نفوتو ل S2. عاود S2 مساحة جزء ABMD، نكتبها S2 مساحة ABMD. هنا نجي نشوف الشكل، ما هو هذا ABMD؟ عبارة عن ماذا؟ ABMD هل هو مستطيل؟ لا، طرش هذا راه عوج، ماشي مستطيل. Donc هل هو مثلث؟ لا، هذا ماشي مثلث، هذا واسمه هو شبه منحرف. Déjà قالوها لنا في الاول، قالوا لنا هايا اخونا عشق قطعة ارض على شكل شبه منحرف قائم، هذا شبه منحرف قائم كاع، c'est bon. بصح هذا هنا شبه منحرف برك، c'est bon. ABMD، راكم معايا؟ هذا ما كان كي شبه منحرف. نشوفو هنايا في الاخير واش قال لي، تسمى هذا قلنا S2 هي مساحة ماذا تساوي؟ هي الا كما في الاول قلنا S1 مساحة مثلث، نقول S2 هي ما هي الا مساحة واسم شبه المنحرف. القانون تاعها ما راكش حافظه، هي من الافضل نحفظوه، بصح معليش كنت ما حفظناش c'est pas un problème. علاش؟ Parce que هنايا عطاوهاني، قال لكم ماكمش حافظها، ها هي القاعدة الصغرى، هي القاعدة الكبرى في 2 قسمة 2، c'est bon. عفوا، القاعدة الصغرى في القاعدة الكبرى في الارتفاع قسمة 2، ارتفاع. donc باش نكتب القانون، قاعدة صغرى زائد قاعدة كبرى، كل هذا مضروب، دير هنا في ولا منا كيف كيف في الارتفاع، وكل هذا كل مقسوم على 2. هي غير نقرا بعيني ونكتب S deux تساوي على 2، تبقى على 2 ما تبدلش. نجي نعوض بالحاجة، par exemple الارتفاع حتى هاد شوفوا الحرف وين راه الارتفاع، قلنا ما يجيش مائل، تسمى ماشي هذا هو، ماشي BM، ها هو الارتفاع AD اللي هو 30، نكتب الارتفاع 30، ها هو في 30، بدينا بها. نعوض القاعدة الصغرى والقاعدة الكبرى. وين راهم القاعدة الصغرى والقاعدة الكبرى؟ باينين هما زوج، كاين هادي وهادي. شكون هي الكبيرة؟ هادي هي القاعدة الكبرى وهذه القاعدة الصغرى. القاعدة الكبرى هي AB، هي 120، نكتب 120 زائد القاعدة الصغرى. القاعدة الصغرى وين راها؟ ها هي DM. هي هاد DM شحال؟ في التمرين ما عطاونيش DM، كيفاش ندير باش نعرف DM؟ تقول لي x، لا، قال لك MC هو x. عطاوني DC 180، انا خصني غير DM، خصني غير هذا. كيفاش تقول 180 ضرب x؟ لا خطأ. 180 زائد x خطأ. 180 قسمة x خطأ. ماشي على الزهر، لا، خصك تكون فاهم. عندك DC كاع 180، انت خصك غير DM. شو خصني؟ غير DM، غير هادي، ما نزيدنيش كاع هادي، عطيني غير هادي. تما كاش دير؟ تولي ندير الكبيرة كاع DC، نقص منها هذا الجزء، نلقى هادي DM. DC اللي هي 180 نقص منها MC اللي هي x، نلقى DM. هذا ما كان. سما هذا الطول DM ما هو الا 180 ناقص x، نكتبها هنا زائد 180 ناقص x. هاني دروك قادرين نحسب دروك، ماشي مشكل، دروك الحساب ساهل كي تعرف تعوض، قالك الحساب بسيط. اذا واش تجيني S deux تساوي ماذا؟ نروح حسب، دير 120 زائد 180 بآلة حاسبة تلقى 300، كتب 300 ناقص x، كل هذا مضروب في 30، ولي نلقاه مقسوم على زوج. هي S deux تساوي ماذا؟ أنشر هذا عدد، ننشره على القوس، 30 في ناقص x كم تعطيني؟ تعطيني ناقص 30 x. بعدها دير 30 في 300 شحال تجيني؟ زائد 9000، وكل هذا مقسوم على ماذا؟ على 2. إذن S deux ماذا تساوي؟ كي يكون عندي كسر هكذا، par exemple عندك هاك 1 زائد 2 الكل قسمات par exemple 3، كيش تقدر تكتبها؟ تقدر تكتبها هاك 1 على 3 زائد 2 على 3، هكذا نفكوهم، الكسر الأول زائد الكسر الثاني، c'est bon. نفس الشيء نطبقه هنا، نقول par exemple ناقص 30 x قسمة 2 زائد 9000 قسمة 2. إذا S deux ما هي؟ ناقص 30 قسمة 2 بآلة حاسبة تعطيني ناقص 15 ماذا؟ x زائد 9000 قسمها على 2 بآلة حاسبة تجيك 4500، وراك عبرت عن S deux بدلالة x. هاي النتيجة خرجت لنا فيها x. هذا ما كان شي حاجة كبيرة. كي تعرف دير الجزء الأول صاير، الجزء الثاني ديرها facilement. تبع معايا الجزء الثاني واش عطاونا قبل ما نفوتو الجزء الثاني، عفوا عطاونا السؤال هذا، قال لي ساعد الأخوين على تحديد موضع النقطة M بحيث تكون. انت على واش يهمك؟ ما يهمكش هذا، انت يهمك كي تكون في السؤال هاد الكلمة اللي تجي مور بحيث، هاد الجملة اللي تجي مور بحيث لا علما أن، بحيث تكون واش؟ مساحة قطعة عبد الرحمن ضعف مساحة قطعة عائشة. نجي نكتب هاد الهضرة، مساحة قطعة عبد الرحمن ضعف قطعة ضعف مساحة قطعة عائشة، تكون ال double تاعها. راني كتبتها بالعربية، يعني باغي نكتبها بالرياضيات. مساحة قطعة عبد الرحمن شكون هي؟ S 1 ولا S 2؟ نجي نشوف التمرين ونعرف ونقرا من الاول التمرين. قالوا لي اخوان عبد الرحمن وعائشة عندهم قطعة ارض منا BMC تملكها عائشة، BMC تملكها عائشة. BMC هي شكون؟ هي S 1، و ABMD يملكها عبد الرحمن، ABMD هي S 2. C'est bon عرفتها. تسمى راك تقول لي S 2 تكون واش؟ تكون ال double ضعف تاع شكون؟ double تاع S 1 تاع عائشة، ياك هايدا. ما معنى هاد الهضرة؟ ترجمها لي بالرياضيات. S2 هاي راك حاسبها ناقص 15 x زائد 4500. واش معناها تكون؟ معناها تساوي، ياك؟ ال double. واش هو ال double؟ كي كنتو تقراو الضعف في الابتدائي تضربوا في اثنان. واش هو اللي تضربوا في اثنان؟ ضرب S1. S1 راك حاسبها déjà، وين راها S1؟ ها هي، حسبتوها 15 x. هيا واش دير؟ زوج مضروبة في 15 x، هذا ما كان. هي حسب جيني ناقص 15 x زائد 4500 تساوي زوج في 15 x، زوج في 15 اللي هي 30 x. هذه معادلة مجاهيل في طرف اللي ما فيهمش x في طرف. ناقص 15 x فيه ال x يبقى في بلاصته، هذا فيه ال x نجيبه منا يولي ناقص 30 x تساوي ماذا؟ 4500، ديها من هنا تجيك ناقص 4500، ومنه ناقص 15 x ناقص 30 x تجيني ناقص 45 x، ناقص 45 x تساوي ناقص 4500. donc أنا نحوس على x، x ماذا يساوي؟ دايما اللي على اليمين ناقص 4500 قسمة اللي لاصق في المجهول، soit x soit y في y في تمرين واحد آخر، قسمة ناقص 45. هي جيب آلة حاسبة وحسب هادي شحال تجيك x، دير هادي قسمة هادي راح تلقى 100 وصاي. c'est bon، هذا ما كان، هذا هو x اللي كنا نحوسو عليه، بحيث تكون مساحة قطعة عبد الرحمن ضعف مساحة قطعة عائشة. الآن الجزء الثاني، شوف اسمع عطاونا. إذا علمت أن f ل x تساوي 15 x و g ل x تساوي ناقص 15 x زائد 4500، هادو وين لقيناهم déjà؟ شوفو معايا، ماشي لقيناهم من قبل quelque part زعما، ماشي S1. شوف S1 شحال لقينا؟ 15 x. سما راه يقول لي دروك الدالة f ل x هي 15 x. راك تشوف هنا تعرف روحك بلي راك نيشان. و S2 واش لقيناها؟ ناقص 15 x زائد 4500، ها هو عطاها لك هنا اللي هي g ل x. راك تشوف هنا تعرف روحك بلي راك 100% صحيح. donc واش قال لي؟ قال لي مع f تمثل S1 و g تمثل S2. donc بالمعنى S1 هي f ل x وهي ماذا؟ S1، واللي هنايا S1 هي مساحة الجزء BMC تاع عائشة. c'est bon، تسمى f ل x هادي تاع عائشة، عائشة، و g ل x هي تاع كيسمو خوها الاخر عبد الرحمن، عبد الرحمن. صاي هذا هو normal، ماراناش غالطين. S2 مساحة جزء BMD. voilà، قال لي بقراءة بيانية جد الطول x حتى تكون مساحتين S1 و S2 متساويتين. نأخذ 1 سنتيمتر على محور الفواصل يمثل 50 متر، و1 سنتيمتر على محور التراتيب يمثل 500 متر carré مربع. هذا غير نسمى نرسمو الدوال بكل بساطة، خاصكم تكونوا فاهمين قبلها. قادر يجيب سؤال واحد آخر ولا نقول لك عطاك الدالة، شوف معايا، عطاك الدالة f ل x تساوي 15 x. حنا غادي نتحققوا قبل ما نرسموها. g ل x نوريكم مع نفسها ناقص 15 x زائد 4500. السؤال واش راه يطلب لك؟ جد الطول x حتى تكون مساحتين S1 و S2 متساويتين. و S1 واش هي؟ هي f و S2 هي g. ما معناها متساويين؟ ما معناها؟ بمعنى تقول لي دير f ل x تساوي g ل x. يعني نوريكم انا هاد العفسه ما طلبوهاش منا، يعني نوريكم كيفاش تاكدوا حسابيا قبل ما تمشي ترسم. c'est bon، روح حل هاد المعادله f ل x تساوي g ل x. خاطرش واش قال لك؟ حتى تكون مساحتين متساويتين. تسمى راك تقول لي f تساوي g. نحل هاد المعادله بوحدي. اذا 15 x تساوي ناقص 15 x زائد 4500. هادي ديرها في ورقه المحاولات للتحقق بوحدك، ما طلبهاش منك. حل المعادله ناقص 15 x جيبها منا تولي 15 x زائد 15 x تساوي 4500. هادي زائد هادي ثاني 30 x تساوي 4500. إذا x ماذا يساوي؟ يساوي 4500 قسمة اللي لصق في المجهول قسمة 30 ونلقاو 150. هذا متر. هادي درناها في ورقة المحاولات. علاش درتها؟ بالمعنى من بعد كي غادي نرسم الدوال، نرسم par exemple دالة هاك ودالة هاك، وقتاش يتساواو؟ وين يتساواو déjà؟ يتساواو في هاد النقطة تاع التقاطع هنايا. غادي كي تهود هنا تقرا غادي تلقاها 150 بالسيف عليها، sinon رانا غالطين. راكم معايا؟ تحققنا حسابيا قبل ما نرسمو. درك نروحو نرسمو à l'aise، وراني عارف التقاطع وين يجي. راني باغي نرسم دالتان، نتبع السلم اللي مدوه لي، السلم واش عطاوني فيه، تبعو معايا الرسم. نتوما ان شاء الله ترسموه في ورق مليمتري. شوف كيفاش دير. قال لك محور الفواصل يمثل كل 1 سنتيمتر فيه يمثل 50 متر. شوف معايا، ها هو محور الفواصل هذا. راك تقول لي كل 1 سنتيم يمثل 50 متر، تسمى هنا 50، هنا 100، هنا 150، إلى آخره، ونزيدو ماشيين. وفي محور التراتيب كل 1 سنتيم شحال يمثل؟ يمثل 500 mètre carré. تسمى هنا 500 mètre carré، هنا عاود تزيد 500 تجيك 1000، هنا عاود تجي 1500، ونزيدو ماشيين، عاود 2000، وهي رايحة. C'est bon. هيا درك عرفت كيش ندير، نمشي نرسم هذا المعلم تاعي باش موراه نعاودو نرسمو الدوال ان شاء الله. Donc شوفو معايا، ندير هنا معلم، قسمها بالسنتيمتر. Déjà هنايا في الورق تاع ال registre تجي كل زوج مربعات 1 سنتيمتر، تجي ساهلة. وفي المليمتري كذلك تجي ساهلة أكثر على هذا. Donc هاهي قسموها بالسنتيمتر، هنايا 1 سنتيمتر، زوج، ثلاثة، أربعة، خمسة. تقولي شحال دير؟ نقولك دبر راسك، دير على حسب ما تبغي نتايا، الا احتاجي تزيد. هذا ما كان. ها نقسموهم، تعاود هنا الفوق كيف كيف، الا احتاجينا راح نزيدو، ما احتاجيناش رانا غاية. هنايا هنايا نزيد هنا، نزيد هنا بزاف. هيا منا قلنا كل 1 سنتيمتر 50، 50، 100، 150، 200، 250، 300، 350، 400، 450، 500، وهي رايحة. ومنا 500 متر مربع، 1000 متر مربع، 1500، 2000، 2500، 3000، 3500، 4000. إلا احتاجينا راح نزيدو 4500، بزاف. Donc déjà عندنا زوج تاع الدوال، f de x و g de x. تاع معايا بغيت ترسمهم، حط قدامك، كتب الدالة بعدا f de x par exemple، غنبداو بيها اللي هي 15 x. Tout d'abord قولوا لي، هذه دالة خطية ولا تألفية؟ خطية، مكتوبة من الشكل عدد نضرب في x. واسم فيها حاجة spéciale؟ فيها حاجة spéciale، تمر مع المبدأ، هذه هي اللي spéciale. والتألفية jamais تمر مع المبدأ، صحيح. Donc اني باغي نرسمها، شوف كيفاش دير. دير x، نقسم الدالة f de x، نقسمها على زوج هكذا. ايوا الاولى اختار zéro، دائما تجي مليحة. عوض x بالصفر، تقول لما x يساوي الصفر f de، ماشي x، f de صفر كم تساوي؟ حسبها، f de صفر تساوي 15، مكان ال x ضع صفر، 15 في zéro اللي هي zéro، سما هنا تجيني zéro. هنا الثانية شحال؟ مانيش عارف شو من نختارها، اختارها منا، روح هنا، هاي ال zéro هي الاولى، صاي خدمنا بها. اختار هادي par exemple، ما صلحت لك اختار هادي. Si par exemple نرفدو 50، كون نرفدو 50 هنا شحال تجيني؟ f de 50 كم تساوي؟ تجيني 15، مكان ال x 50. حسب هذه بآلة حاسبة، 15 في 50، ها 15 في 50 شحال تساوي؟ 750. Est-ce que عندي انا هنا 750؟ ما عنديش، تسمى تجيني صعبة باش نعينها بين 500 و 1000، ما تجينيش شابة. نزيد نبدل، نختار 100، نسيي 100، بالك تصلح. نسيي 100 في بلاصة، نحسب f de 100، تجيني 15 في 100. شحال تجينا هادي؟ 15 في 100 تساوي 1500. Est-ce que كاين هادي هنا؟ Voilà، ها هي. تسمى هادي نقطة مليحة. Donc النقطة تاعنا الأولى هي zéro zéro، يعني المبدأ، والنقطة الثانية هي 100 1500. هي 100 وهي 1500، طلع عندها، طلع منا عند 1500 بنقاط متقطعة هكذا ملاح بشوية. هاي وصلنا عندها، نديرو هنا تقاطع هكذا هكذا. هاي النقطة تاعنا الأولى، الثانية عفوا، وهي الأولى. واش ندير بيناتهم؟ نرسم الدالة. كيش نرسمها؟ جيب مسطرة وضرب خط طويل وصاي. هاي الدالة تاعنا، الدالة الخطية تاعنا f. هنا بوجات لي شوية، المهم هنايا تفوت normalement، صافي. Donc هادي الدالة f، نجيو موراها نرسمو الدالة g. G de x تساوي، عطاوها لنا، ناقص 15 x زائد 4500. حتى هي نديرو لها جدول كيف كيف، هنا x وهنا اسم الدالة g de x. هذا ديره في ورقة الإجابة ماشي في ورقة المحاولات برك. انت روح سي يخدم بهاد النقط كيف كيف ونشوفو اللي يساعدونا، ما ساعدوناش نبدلو. Par exemple zéro، عوض x بالصفر، جينا g de صفر تساوي ناقص 15 في صفر اللي هي صفر زائد 4500. Est-ce que عندنا هنا 4500؟ Oui كاينة، تصلح هاد النقطة مليحة. زيد النقطة الثانية بعد نعوض بال100 ونشوف إلا صحت لي. واش ندير؟ ناقص جي 100 ماذا تساوي؟ ناقص 15 مكان ال x ضع 100 زائد 4500. حسبها بآلة حاسبة، دير ناقص 15 في 100، هاي ناقص 15 في 100 تساوي ناقص 1500، زيد لها 4500 حتلقى 3000. إذن هاي النقطة تاعنا الثانية، وهاي النقطة الأولى عيناها من الأولى، مازال تبقوا معايا نديرو النقطة الأولى 0 4500 هاهي. والنقطة الثانية شكون؟ 100 و3000، وين راها 100؟ هاهي 100 و3000 وين راها؟ هاهي 3000، نطلعو عندها بنقاط متقطعة كيف كيف، هاهي 3000، هاهي النقطة الثانية. واش ندير بين هاد النقطة وبين هاد النقطة؟ نربطهم، هيا نربطهم هكذا، نربط نقطتين voilà voilà، اها تواجيش. donc شوفوا معايا الدالة تاع واش صرالهم، تقاطعوا. وين تقاطعوا؟ وغنشوفوا وين تقاطعوا. هاي النقطة اللي تقاطعوا فيها هو تشو وين تقاطعوا x شحال يساوي، خاطرش هذا محور تاع ال x، هذا محور تاع ال y. هنا المساحة بالمتر مربع، وهنايا الطول بالمتر. donc وين تقاطعوا؟ لما x كان يساوي 150. وحنا قبيله جاوبنا حسابيا، وريتكم كيفاش نحسبوا حسابيا، درنا f de x يساوي g de x، شحال لقيناها؟ 150. وريتكم كيفاش تحققوا، وحنا ها هو لقينا الحل قبل ما نديروه بيانيا، وريتكم كيفاش تحققوا. هذا هو الجواب تاع التمرين بقراءة بيانية. جد الطول x ستكون مساحة S 1 و S 2. وين يتقاطعوا الدالات؟ بالمعنى تما راهم متساويين، يتقاطعوا هنا، تسمى هذا هو الطول x يساوي 150 متر. ونتمنى تكونوا فهمتوا، وبالتوفيق.